چیلله داوانی‌دیر دا. بو فحشین اولیه ایشی چیله‌زنی‌سی‌دیر. تاربوتون آلمان دیلی متیشی. هر اندازه کی، اولسا، سفارش وئریلسه، او اندازه ده بیز میزان ائله‌ییب بونو دونده ائله‌ییب، بیز بیر دونده دئییریک ده، او دونده. قدیمده تاربوت بیلسه، او تاربوتو چکمه‌لی‌دیر. ایندی بو 60-90-ین اندازه‌سی‌دیر. ایلمه‌یه ده کی، 600 ایلمکدیر. بونلار بیزه دئینده، بیز ده بیر دفعه دستگاهدا بو اندازه‌نی میزان ائله‌یه‌ریک. ایلمه‌یین حساب نظریمیزده اونو بؤلوروک بیز سیه‌لرین آراسینا. تا کی، اورادا مشکله برخورد ائله‌مه‌سینلر کی، او اندازه‌سین سانتی اوزو ایله کی بؤلویوب، او ایلمه‌یی کی بؤلویوب بونلارین آراسینا. کی، اونا دقیق اولار کی، اورادا ایشله‌ینده اذیت ائله‌مه‌یه‌لر.